Hello everyone and welcome to a new lesson with Miss Rafa. Today we're going to go on with Unit 1, Life Choices. Today's lesson is about grammar. So get your notebook and get ready for a lot of writing. Let's start. Let's start with grammar. We have a revision of tenses. 1. Let's see. Question number 1. Tom is on holiday in Egypt with his wife Jane and their children, John and Sally. He's emailing their eldest child, Simon, who's at home in England. Now the question is, if the present continuous form is correct, put a tick. If it's wrong, either change the spelling or change it to the present symbol as necessary. التركيز بهذا السؤال هو على زمن الحاضر المستمر. إذا كان الفعل صح، رح نحط تيك إشارة صح. أما إذا كان الفعل غلط، فإما رح نتأكد من الكتابة الإملائية أو رح نحول الزمن للحاضر البسيط. Let's see. Hi. How are you getting on, Simon? في عنا الفعل getting. There is a spelling mistake. في خطأ إملائي. Getting بتنكتب with double T. We're thinking. هون الاستخدام هيك غلط. هون معناها أنا أعتقد وليس نحن نفكر. كلمة أعتقد ما بتاخد ING، فمنحط بالفراغ think. منصلح are thinking لا think. We think it's great here. Everyone is having a good time. There's no mistake here. I'm sitting. We have a spelling mistake. The word sitting with a double T. In the Nile Hotel. John is swimming in the pool. Sally is lying in the sun. And Jane is shopping. هون عم يحكي له هلأ كل واحد شو عم يعمل، فبستخدم معهم كلهم زمن الحاضر المستمر. Let's go on. We're liking. أبدا أبدا كلمة like ما بتاخد ing. We like Egypt. We're all relaxing. What are you doing? Are you working hard at the moment? طبعا في عنا هون دلالة at the moment، معناها رح نستخدم زمن حاضر مستمر. I'm knowing no. كلمة no أبدا ما بتاخد ing. أنا عم أعرف، لا يا أنا بعرف يا أنا ما بعرف، بس أنا عم أعرف ما بتصير. I know your exams start tomorrow. Good luck. Is it raining in England? The sun is shining here, of course. أنا عم بسأل هلأ هل هي عم تمطر؟ معناها في عندي حاضر مستمر. I'm learning a bit of Arabic but not very much. أنا عم أتعلم العربية، لسه ما خلصت تعلم، لساتني ماني شاطر. إذا مستمر. I'm understanding. كلمة understand كمان ما بتاخد ing، فمنقول I understand some of the things that people say، ب
but only if I repeat them many times. Hope to hear from you soon. Now let's move on to question B. Complete the dialogues from the information in the box. Use the present perfect symbol or the present perfect continuous. إذن هون رح نستخدم الزمن التام إما البسيط أو المستمر. Let's see. في عنا بالجدول أسماء الأشخاص, الأكتيفيتي النشاط اللي عملوا من شوي, و now الآن. We have Jane sweep the floors, she's sweating. George cut the grass, he's tired. Rachel do the washing up, she has soft hands. Mike peel the onions, he has red eyes. Tom defrost the fridge, he has cold hands. إذن هدول الأشخاص قاموا بنشاط منذ قليل وهلأ عنا النتيجة. Let's see the exercise. We have first Jane. Jane, why are you sweating? أنا عم بسألها هلأ ليش هي هيك عرقانة؟ فرح تقول Because I have been sweeping the floors. لأني كنت عم كنس الأرض. إذن في عنا حدث تم منذ قليل وعنا هلأ نتيجته. النتيجة الأرض تكنست وجين عرقت. Okay? The second one. Is the lawn finished? Yes. George has cut the grass. انتبهوا للزمن. بالجملة الأولى قالت لها أنا عرقانة لأني كنت عم كنس الأرض. معناها كان عندي استمرارية. أما هلأ عم بسأل هل قص العشب انتهى ولا لا؟ فاستخدمنا زمن الحاضر التام البسيط لأنه العشب تم قصه وانتهوا. أوكي؟ إذن في عنا حدث صار من شوي وانتهى, وفي عنا استمرارية. في فرق لما بقول إنه هذا الحدث نعمل وتم وبين أنا شو كنت عم أعمل. Okay? Let's go on. Rachel, why are your hands so soft? Because I have been doing the washing up. هي كانت عم تجلي. انتبهوا لمصطلح كانت عم تجلي. عم معناها في عندي استمرارية. Are the onions ready for the pan? Yes. Mike has peeled them. هنن هلأ جاهزين لأنه مايك أشرن. هو ما نو لساتو عم بيأشرن, لا هن نتأشروا خلاص. George, you look tired. Yes, I have been cutting the grass. أنا تعبان هلأ لأني كنت عم جز العشب. Tom, your hands are very cold. Yes, I have been defrosting the fridge. أنا إيدي هلأ باردين لأني كنت عم دوب الثلاجة. Let's see another one. Are the floors clean? أنا عم بسأل هل الأرضيات نظيفة؟ الجواب إما إيه أو لا. معناها Yes, Jane has swept them. Jane نظفتهم. ما عم بسأل عن استمرارية,
عم بسأل هل الحدث تم أم لا؟ The second one. Why are your eyes red, Mike? ليش هلأ عيونك حمرة؟ فرح يقول لأني كنت عم أقشر بصل. Because I have been peeling the onions. Another one. Are the plates clean? هل الأطباق نظيفة؟ طبعاً الجواب بيكون إما yes أو no. Yes. Rachel has done the washing up. إيه، ريشل نظفتهم. The last one. Is the fridge alright now? هل الثلاجة منيحة هلأ؟ الجواب طبعاً yes or no. معناها yes, Tom has defrosted it. نعم، توم أزال الجليد منه، هو أزال وخلص، أوكي؟ ما في عندي استمرارية. Any question? Let's go on. C. Complete the dialogues using the present perfect symbol or past symbol. التمرين هلأ بيعتمد على زمن الحاضر التام أو الماضي البسيط. طبعاً الحاضر التام هو حدث تم منذ فترة قصيرة، أما الماضي البسيط منذ زمن بعيد. Let's see. 1. I saw Jack last night. Oh really? I haven't seen him for months. How is he? Two. Have you ever won a competition? Yes. I won a writing competition in 2006. Three. Is that a new tab? Yes. I have just bought it. How long have you had it? I've had it for at least 3 years, maybe longer. Four. So, Jack is your best friend? Did you meet him when you were at university? ننتبه إنه هون في عنا سؤال، في عنا question mark بالنهاية. Yes, we have been friends for more than 10 years. We have 4. إذا اعتبرنا أيام الجامعة من 10 سنين، معناها الحدث كتير بعيد وتم وانتهى بالماضي. Now let's move on to D. In pairs, read the dialogues again and underline 2 examples of the present perfect and 2 of the past symbol. Then answer the questions. طبعا شكل الفعل بالpresent perfect بيكون have أو has زائد الفعل بالتصريف الثالث. أما شكل الفعل بالpast symbol بالماضي البسيط بيكون في عنا الفعل بالتصريف الثاني. Let's answer the questions now. Which form of the verb do we use for? هون في عنا مثل القاعدة. A completed action in the past. Past symbol and present perfect. Things which started in the past and are true now.
Present perfect في عنا امتداد للحاضر. Recent actions when we don't say exactly when. Present perfect. Recent actions when we say exactly when. Past simple. Now let's move on to the activity book. Page 9 and 10. Let's see the first question. This is Jane's first letter in English to David. There are some mistakes in it. Cross out the incorrect forms and correct them. Put a tick if the form of the verb is correct. Let's read. Dear David, I live in a large flat in Madrid. We have no mistake. ما في غلط أنا عم بحكي وين بعيش. فبستخدم الحاضر البسيط. I'm having two sisters. أنا عم يصير عندي أختين. طبعا غلط. هي حقيقة. فمنحطها بالحاضر البسيط. I have two sisters. أنا لدي أختين. They are called Mary and Rose. We are getting up at 7 o'clock every morning. في عنا كلمة every morning كل صباح واللي بتدل على عادة. معناها ما رح استخدم الحاضر المستمر وإنما الحاضر البسيط. فبتصير الجملة We get up at 7 o'clock every morning and we have coffee. في عنا جملة معطوفة على جملة بستخدم نفس الزمن. وين العطف؟ كلمة and و. I leave the flat at night and walk to the university. عم أحكي هون عن حقائق وعادات أنا بمارسها بحياتي اليومية، فبستخدم معهم حاضر بسيط. Let's go on. I'm finishing classes at 5. طبعا غلط لأنه أنا لسه عم بحكي عن العادات اللي بعملها باليوم، فما بستخدم الحاضر المستمر وإنما الحاضر البسيط. I finish classes at 5 and I arrive home at 6. أنا عم حدد الساعة اللي بخلص فيها دروسي والساعة اللي بوصل فيها على البيت، فعنا هون عادات بستخدم مع العادة حاضر بسيط. This month I work very hard for my first exams. في عنا دلالة this month. أنا عم بحكي بالعادة شو بعمل، ولكن هذا الشهر في عندي شيء مختلف رح أعمله، فبستخدم مع this month حاضر مستمر لأنه في عندي تغير عادة لفترة معينة بس. This month I'm working very hard for my first exams. Okay? إذا في عندي بالعادة شو بعمل، ولكن طلعت عن العادة وحددت أنا هالفترة شو رح أعمل، بس هاي الفترة. At the moment طبعا هي دلالة حاضر مستمر، معناها الفعل اللي بعدها غلط. I'm eating breakfast in the kitchen of our flat. أنا هلأ عم أحكي شو عم أعمل بهاي اللحظة. أنا عم أكل، أمي عم تشرب قهوة، وأخواتي عم يقرأوا المجلات. ما
بنلاحظ إنه ما في نقطة بالجملة، يعني كلها مع بعضها. كل هدول عم يصيروا إمتى؟ At the moment، في هذه اللحظة. معناها رح أستخدم مع كل الأفعال حاضر مستمر. Let's read. I am eating breakfast in the kitchen of our flat. My mother is drinking coffee and my sisters are reading magazines. إذا عم حدد بهي اللحظة شو عم أعمل، فبستخدم حاضر مستمر. On Saturday afternoons. انتو كل الدلالات. On Saturday يوم السبت. Afternoons جمع، معناها كل يوم سبت الظهر. معناها شو صار عندي؟ عندي عادة، كل سبت الظهر أنا بعمل هيك. معناها شو رح أستخدم مع العادة؟ حاضر بسيط. هلأ بنقرأ. I'm playing. الفعل غلط. I play tennis with my friends. Or I go to the cinema. لما بيكون في عنا ربط بستخدم نفس الزمن. أنا يا بعمل هيك يا بعمل هيك، وهي عادتي. Today انتبهوا، أيام السبت أنا يا بلعب تنس يا بروح على السينما، ولكن اليوم Today I'm going to see an English film. هذا السبت رح أغير عادتي وروح أتفرج على فيلم أجنبي. أوكي؟ إذا مننتبه للدلالات، كل زمن له دلالات معينة بتشير لإله. Sometimes. Sometimes دلالة أي زمن؟ الحاضر البسيط، هي من ظروف التكرار اللي بتدل على قديش تكرر الفعل، وقلنا لما بيتكرر الفعل معناها حاضر بسيط. Let's read. Sometimes I watch American films on TV, but I'm not understanding the words. أنا عادة بتفرج على أفلام أمريكية، ولكن ما بفهم ولا ما عم أفهم هلأ. طبعاً كلمة understanding ما بتاخد ing. أنا بالعادة بتفرج وبالعادة ما بفهم، بالإضافة إنه كلمة understanding ما بتاخد ing. أنا لما بسألكن فهمتوا رح تقولوا فهمنا أو ما فهمنا، بس ما حدا رح يقول أنا عم أفهم. جاري الفهم الآن، استني لك 10 دقايق لأعرف إذا أنا فهمت ولا ما فهمت. أوكي، إذا فعل understanding ما بياخد ing فمنحطه بالحاضر البسيط. But I don't understand the words. Are you liking? أوكي، فعل like لا يقبل الاستمرار، نفس كلمة understanding. أنا يا بحب يا ما بحب، ولكن جاري التفكير إذا أنا بحب ولا ما بحب؟ طبعاً لا، منغير الزمن هون للحاضر البسيط. Do you like films؟ هل أنت بتحبهم ولا ما بتحبهم؟ With best wishes, Jane. Let's move on to question B. Complete the conversations with the correct form of the verbs in brackets. Use the past symbol or present perfect. Let's see. Lucy. أي زمن رح نستخدم هون؟ مندور على دلالة. في عنا ever. ever يعني بحياتك كلها. هي من دلالات أي زمن؟ الحاضر التام، معناها رح استخدم حاضر تام. شو شكله الحاضر التام؟ have زائد الفعل بالتصريف الثالث. هون عنا سؤال، ما مننسى نبدل بين الفعل المساعد والفاعل. شو صارت؟ Have you ever gone to Canada؟ التصريف الثالث للفعل go
gun. Yes. في عنا الدلالة last year حددت زمن بالماضي معناها ماضي بسيط. Yes, I went there last year. هي زارتها بالسنة الماضية بالماضي، فبدي أسألها أنت بهذيك الفترة اللي هي الماضي اللي هي last year هل حبيتيها؟ فبستخدم نفس الزمن ماضي بسيط. Did you like it؟ هل حبيتيها السنة الماضية لما رحتي؟ Yes, I enjoyed the trip a lot. هون عم نحكي عن الرحلة اللي راحتها من سنة. Okay, فكله تابع للاست year. فمنستخدم ماضي. What did you do there? شو عملتي هنيك؟ أنا عم أسألها بهذاك الوقت شو عملتي؟ إلا I visited Niagara Falls and Stanley Park. Have you gone to Canada before, Lucy? في عنا كلمة before مثل كلمة ever. No, but I have booked a holiday there. I've got my ticket and I'm going next week. عم أحكي عن حدث مرتبط بالحاضر. أنا حجزت وبدي روح، فبستخدم حاضر تام. Now question C. Put the verbs in brackets in the right form. Use the present perfect symbol or the present perfect continuous. Let's see. Where are you and your family going to live? Well, we've been talking about that for weeks. في عنا الدلالة for. نحن كنا عم نحكي بالموضوع لأسابيع. في عنا استمرارية. But we haven't decided anything yet. طبعا رح نحط هون الجملة بالنفي لأنه عنا yet. Yet يا بتجي مع النفي يا بتجي مع السؤال. نحن كنا عم نحكي بالموضوع. عندي استمرارية. بس القرار لسه ما أخدنا. Excuse me. عذرا معناها أنا عم حكيك هلأ. Has someone left this mobile here? أنا عم أسأل هل ترك شخص موبايله هون؟ فرح أقول هل ترك وليس هل عم يترك شخص موبايله هون؟ طبعا لا، هو تركه وخلص، ما في استمرارية الترك. أوكي؟ okay. I don't know. ما بعرف. I have been sitting here all afternoon. هون عنا استمرارية. أنا صار لي قاعد هون كل فترة الظهر. أوكي؟ okay. في استمرارية. But I haven't noticed it until now. أنا ما لاحظته لهلأ. أنا إما بلاحظ أو ما بلاحظ، بس استمرارية ما في. أوكي؟ ترجمة الجملة هون بتساعدكم تعرفوا إذا كان الحدث صار أو لا، أو إذا كان في استمرارية. Excuse me. Have you been standing in this queue for a long time? هل صار لك واقف؟ عم أسأل عن مدى الاستمرار. أوكي؟ في عنا الدلالة for. أما بالنسبة لكلمة queue فمنلفظها مثل حرف Q. Q. Yes. I have been
queued for almost an hour. صار لي واقف بالطابور شي ساعة. إذا في عندي استمرارية. Why are you crying? أنا عم أسألك ليش أنت هلأ عم تبكي؟ فرح تقلي شو صار من شوي واللي خلاك تبكي. معناها رح أستخدم حاضر تام بسيط. Because my brother has had an accident. أخي تعرض لحادث وتعرض وخلص. He has broken both of his legs. كسر رجليه تنتين، هو كسرن وخلص. أوكي، إذا أخي عمل حادث، انكسروا رجليه، أخذوه على المشفى، وأنا هلأ عم أبكي. فعم أحكي عن أحداث صارت ونتيجتها هلأ. ما في عندي استمرارية هون. أوكي؟ That's everything for today. Thanks for your time. See you next lesson.